خداوند متعالی سی دی آیت نُو مسلمان کُنی بارے نُو کسل بیوس کہ لے ایمان کھیونگمے پی می سونگ کھیتا زیرس نارے نا دی اسلامی دائرے نُو کھیتانگ پورا کا پورا کھیتی پورا وجود پو زیرس نارے نا اسلامی دائرے نُو کھیتانگ داخل سونگ۔ اور کھیتانگ زیرس نارے نا شیطان دی کھری کھیتی کھلا کھلا دشمن اِن، کھیتی سخت دشمن اِن، کھیتانگ کھوے پیروی مہ بیس۔ چا زیربا نا شیطانی پیروی بیس نارے نا کھیتانگ دی صحیح لم پینُو کھیتانگ می خٹ پن زیرے خدا سی کسل بیوس۔ ن٘تانگ سی ژامژے ن٘تانگ سی فخر بید کہ ن٘تانگ مسلمان اِن زیرے، پیغمبر امتی اِن زیرے، اور فخر بیاسے رگوس کہ ن٘تانگ مسلمان اِن۔ چا زیربا نا یا محمد، حضرت محمدی امت۔ اللهم صل على محمد۔ ماشاءاللہ۔ حضرت محمدی امت نُو تھونما لا روایت کُنے اونگما سونگسید، یعنی دونپا حضرت محمد پہ اونگفا دون لا پی دے امت کُنی سی، کھونگ نی سی تمنا بیدپا کہ اے کاش ن٘یا محمدی امت کُنی مِنسان۔ جزاک اللہ۔ کیونکہ کھونگ لا پتہ سونگس کہ محمدی امت کُنی فضیلت نہ فضائل کُن پتہ سونگس۔ فرشتہ اونی سا غبطہ بید، فرشتہ اونی سا تمنا بید کہ ن٘یا دے انسان کُن اِنسوکپا نا اور انسان اِنا سا محمدی امت کُن اِنسان۔ جزاک اللہ۔ دو زیرے فرشتہ اونی سی تمنا بید۔ تو چوقپا دیدن ن٘تے سی صرف دی اسلام اِنمت پی زیرے فی کھہ فخر بیس فی کھہ ن٘تا لا چا چھوقپا مید۔ بلکہ دی اسلامی ن٘تا دائرے نُو او فی بعد لا ن٘تی کھہ ذمہ داری کھئی پو ن٘ا چوقپا دیدن ن٘تا لا رگوس پن کہ اسلام کھہ چی لا زیرے۔ دی اسلام پو کھہ چی لا زیرے ن٘تا لا پتہ مید، ن٘تا چھو لا مسلمان اِن زیرے فی ن٘تا لا چا چھوقپا مید۔ تو مختلف کتاب کُنی نُو دی اسلامی معنی پو زیرس نہ ایشن بیان بیاسید، مختلف لغات کُنی نُو کھئیک معنی کھئیک بیان بیاسید دی مسلمانی اسلامی معنی کھئیک بیان بیاسید۔ دے نا معنی چی چِک یعنی دیو اِن کہ اسلامی معنی پو سلامتی اِن۔ سلامتی اور نیا معنی چِک بیان بیاسید اطاعت اور فرمانداری۔ اطاعت بیا پو اور خدای اطاعت بیا لو اسلام زیرے۔ تو دی برای خوشنودی امام زمان بلند صلوات۔ اللهم صل على محمد وآل محمد۔ اسلامی معنی کُنے نا سب سے بہترین معنی پو پورا لغت گامی نُو بیان بیاسید کہ سلامتی۔ سلامتی نُو چیز نِس اونگید جو تنا، چِک پو ن٘تانگ خود ن٘تا لا ن٘تا سلامتی لین مید پو، چِک ن٘تے سی اینگ لا سلامتی مین مید پو۔ یعنی سی اگر دی چیز نِس کو یعنی اگر گار انسان چِگی یتانگ ہلتید نارے نا یعنی یتانگ ہلتوس نامی سا پیغمبر اسلامی سی دی اسلامی بنیاد جق فی کھن یعنی مطالعہ تنگس نارے نا ہر خاص خاص میونی سی اسلامی دی چیز نِس کو خود سلامتی سا کھویانگ سی لینس اور دوسروں اینگ لا سلامتی سا مینس۔ دے چی یعنی سی حضرت ابو طالب زندگی لا یعنی مطالعہ تنگس نارے نا یتا لا پتہ گوید کہ حضرت ابو طالب فیاق پو سی اسلامی خاطر ژامژے عظیم قربانی مینس۔ چا زیربا نا حضرت ابو طالب لا پتہ سونگس حقیقی اسلام پو زیرس نارے نا حضرت محمد فیاق پو ریدپی اِن۔ تو حضرت محمد لا دشمن کُنی نا خطرہ گوانا دے حساب پو بیاسے، دے حساب پو بیاسے حضرت محمد فیاق پو حفاظت بیاس اسلام خاطر۔ چِک تو حضرت محمد فیاق پو چاچا، چاچاس اِن پہ حضرت ابو طالب، چاچا اِن مو فرض پو پتے دونو کھوری فیاق پو سے حضرت محمد پیغمبر اِن زیرے اسلامی خاطر پیغمبر حفاظت بیدپا۔ دینے حفاظت چی بیدپا کہ کھوری بُوچو امیر المومنین حضرت علی ابن ابی طالب فیاق پو حضرت محمد بسترے نُو سنیالے نا حضرت محمد فیاق پو کھوری شا لا سنیالیدپا۔ دشمن کُنی نا خطرہ گوانا۔ دے عظیم قربانی حضرت ابو طالب فیاق پو پیش بیس۔ یعنی حضرت ابو طالب لا محسن اسلامی لقب پو تھوب۔ یعنی اسلام، محسن اسلامی لقب پو تھوب۔ چا زیربا نا اسلام لا دے عظیم قربانی حضرت ابو طالب فیاق پو سی پیش بیس۔ اور کھوری بُوچو نامی سا حضرت محمد سی ہجرت بید نارے نا دے وخ لا حضرت محمد سی حضرت علی ابن ابی طالب کھوری بسترے نُو سنیالس۔ دے وخ لا حضرت علی سی جملہ چی کسل بیوس کہ یا رسول اللہ، اگر ن٘ا یری بسترے نُو اگر دی ہنگید تنگس نارے نا اگر یری ژوق پو بچت گوے نا، زیردینے جملہ چی کسل بیوس حضرت علی سی۔ تو حضرت محمد حضرت علی لا کسل بیوس کہ دی بی ایشان دیخو جو، یعنی یانگ بسترے بی اگر ن٘ی تنگس نارے نا ن٘ی ژوق پو بچت کُن زیربا نا، حضرت علی سی کھوری ژوق پروا میدپا، حضرت پیغمبری تھیاقپی بسترینگ نُو ن٘ی تصدیق عظیم قربانی پیش بیاس۔ یونا بو قرآنی آیت نازل سونگس، ومن الناس من یشری نفسه ابتغاء مرضات الله والله رؤوف بالعباد۔ کھونی سی اسلامی خاطر سوسے جان کُن قربان بیونگ زیرس نہ خدا دی بندہ کُن کھہ ایشان مہربان پن زیرے دی آیت پو حضرت علی شان نازل سونگس۔ یونا ژوخپو ن٘تا لا یونا ژوخپو ائمہ معصومین علیہم السلام زندگی لا مطالعہ تنگس نارے نا ن٘تا لا بتگوت کہ ژامژے عظیم قربانی پیش بیاس۔ دے چی سب سے بہترین مثال یا نہ ن٘ی خسومی ریسی امام، امام ابا عبداللہ الحسین تھیاقپو دے عظیم قربانی پیش بیاس۔ یہ نا یا فرق چک واضح بیت کہ ائمہ علیہم السلام لا ن٘تے سی زیربین دیونگ معصوم اِن زیربین۔ لیکن اے فرقہ اونی زیربین امام معصوم مین۔ یعنی امام کھہ نہ سہ خطا سرزد گوید زیربین اے فرقہ اونی سی۔ لیکن ن٘تا امامیہ اونی سی امام معصوم اِن زیربین۔ ن٘تی علماء کُنی سی امام کُن معصوم اِن میدپی دلیل کُن بیان بین چی، دلیل چک بیان بیاس کہ امام معصوم دُوکپا پو ضروری اِن۔ چا زیربا نہ امام زیرس نارے نہ محافظ شریعت اِن۔ دی دلیل پو بیان بیاس جو امام محافظ شریعت اِن۔ یعنی شریعت پو ستون کھن پو زیرس نارے نہ امام کُن اِن۔ تو دے فری امام کُن لا معصوم اِن پو ضروری اِن۔ مید نہ امام کُن معصوم مید نارے نہ تسلسل لازم اونگ زیرے جو۔ ن٘تی علماء کُنی مختلف کتاب کُنی نُو بیان بیاس یود۔ تسلسل دیو مطلب ایک علمی ایک یعنی تعریف چی اِن، دی اصطلاح چی اِن۔ تسلسل دو را زیرید کہ اگر امام چک معصوم مین نارے نا، دے امام پو معصوم تنا، دے امام پیکھہ خطا سرزد بید، نعوذ باللہ، معصوم مین نارے نا۔ تو دے امام پو صحیح بیا لا، دے امام پو ہدایت فری یا امام چک دوکپو ضرور یود۔ تو یونا ژوخپو دے امام پو سا معصوم مین نارے نا، یونا ژوخپو امام کھئیک، یو ژوخ امام دے بی انتہا کھوانگ گوا مید، یا امام چک رگوسید، دے امام پو صحیح گوا لا، یا امام چک دوکپا رگوسید، یو ژوخپو تسلسل لازم اونگ۔ یعنی تسلسل دو لا زیربین کہ دے بی انتہا کھوانگ گوا مید، انتہا مید۔ دو زیر ن٘تی فقہ پینگ نُو دیو ن٘تی امامیہ اونی نزدیک دی تسلسل پو باطل اِن زیرے۔ تو لہذا کہ تسلسل پو می گوا فری امام کُن معصوم دوکپو ضروری اِن۔ ہر امام کھری دور کُنے معصوم دوکپو ضروری اِن۔ تو یانگ سی امام حسینی تی عظیم قربانی نہ ہلتس نارے نا اسلام خاطر سوسے عزیز و اقارب کُن مدینہ نہ کھیدے شخص، اگرچہ امام حسین لا مدینہ نُو کھوانگ شہید گوا ن٘یان مِنپا، لیکن مدینہ شہید سونگسے ژُوکپا نارے نا دیژے انقلاب چی می اونگ مِنپا۔ لیکن کھوری فیاقپو عزیز و اقارب نہ ناموس کُن کھیدے شخص کربلا نُو دے عظیم قربانی پیش بیاس۔ اور اسلام کھوانگ یو لا زیربین کہ اصطلاح نُو اسلام دو لا زیربین کہ اسلام خاطر سوسے سب چیز یعنی ہر چیز قربان بیو لا اسلام زیربین۔ امام حسین دی عظیم نمونو پیش بیاسے نا اسلام زندہ جقس۔ اگر ن٘تنگ دیری دی فیاق چی بین یود نارے نا، ن٘تنگ سی دی وعظ و نصیحت چی بین یود نارے نا، دی گنگمہ حضرت ابا عبداللہ الحسین مرہون منت اِن۔ تو یونا ژوخپو یانگ پورا ائمہ معصومینی زندگی مطالعہ تنگ نا ہر معصومینی سی کھوتی دورے نُو اسلام خاطر عظیم عظیم قربانی اونگ مِنس۔ دی موجودہ دور پینگ نُو یانگ سی ہلتس نارے نا اگر سُو لا دی اسلامی حقیقی معنی اِنا ن٘وزِن یود نارے نا، اگر دی اسلامی دی پیروکار، حقیقی پیروکار چی اِنپا نارے نا، دو ن٘تی دی علماء کُن، مجتہدین کرام کُن، خصوصاً مقام معظم دی شہید آیت اللہ خامنہ ای فیاقپو اِنپا۔ کھوری فیاقپی کتاب چک یود، سیرت نبوی زیرین چک کتاب چک یود حضرت امام خامنہ ای شہیدی۔ دے بین نُو حضرت امام خامنہ ای سی کسل بیوسید کہ اسلام خاطر پیغمبر سی مین پی دے عظیم قربانی نہ دریسے ائمہ معصوم مین پوری دیخونگ یعنی بیان بیاس یود۔ اور دے ترجمو بیاس یودپن جو حضرت امام خامنہ ای سی مختلف یعنی کھوری دے یعنی کھوانگ پی تھوک پا اونگسے پی کھوتی عوام نہ یعنی افواج نہ پارلیمنٹ دیخو گنگمہ لا خطاب بیاس یودپی دے گنگمی ترجمہ بیاس یود۔ تو لہذا دیونگ لا مطالعہ تنگ نا ن٘تا لا پتہ گوید کہ حضرت آیت اللہ شہید رہبر فیاقپو سی ژامژے اسلام چی ن٘وزِن یودسوک کھوری فیاقپو لا۔ دے چی دِرِنگ 87 سال عمر تھونے نا کھوری فیاقپو سی دینا عظیم شہادت چی پیش بیاس کہ پورا دنیا نُو انقلاب کھیونگس۔